وعلیکم السلام علیکم. خوب است. صحت خوب است. بخیر آمدین. الحمدللہ. السلام علیکم دوست عزیز، کیسے؟ امید رکھتا ہوں کہ آپ سب خیر خیریت سے ہوں گے. میرا نام باسط ہے اور آپ دیکھ رہے ہیں باسط افریدی چینل. آج کا جو ولاگ ہے وہ ایک گیسٹ، ایک مہمان کے ساتھ ہے. شاید آپ اس سے پہلے اس کو جانتے نہیں ہوں گے یا دیکھا ہوگا، لیکن میں آپ کو اس کے ساتھ ملوا دیتا ہوں اور اس پہ جو ہے نا کچھ باتیں بھی کر لیتے ہیں اور چائے پاکستانی بھی اس کو پلا دیتے ہیں. دیکھتے ہیں کہ اس کو چائے پاکستانی پسند آئے گا یا نہیں. پہلی دفعہ ہے وہ چائے پاکستانی جو ہے نا ٹیسٹ کرتے ہیں. ہمارے ساتھ ویڈیو میں بن کے رہے. انشاءاللہ اس کا ساتھ آپ کو ملوا دیتے ہیں، پھر بتا دیتے ہیں. شکریہ. پہ تو آپ کو دکھا دیتے ہیں کہ آپ بھی ادھر آ سکتے ہیں، چائے پی سکتے ہیں. بہت زبردست جگہ ہے. آپ دیکھ سکتے ہیں اس کی جو باہر ایریا ہے کتنا خوبصورت ہے، اور اسی طرح اندر بھی آپ کو دکھا دیتا ہوں. اندر بھی اس سے بھی زیادہ خوبصورت ہے. پہلے ہم اندر چلے جاتے ہیں، پھر باہر کا ماحول بھی بہت زبردست ہے. ماحول جو فضا ہے بہت صاف ستھرا ہے. آئے ہمارے ساتھ. یہ آپ دیکھ سکتے کتنا خوبصورت لائٹنگ کیا ہوا ہے، اندر سے کتنا زبردست ماحول. واو، ہم بھی آ سکتے ہیں. کتنا زبردست ہے یہ دیکھو کتنا. دو بندے اگر آپ کے ساتھ ہیں، مطلب فیملی کے ساتھ ادھر آ سکتے ہو، چائے پی سکتے ہو. ان کی جو لک ہے بہت زبردست لک ہے. آپ ادھر آرام سے بیٹھ سکتے ہو. اگر فیملی ہے، مطلب وائف ہے کوئی، ادھر آرام سے چائے وغیرہ انجوائے کر سکتے ہیں. ادھر ہر چیز مل سکتے ہیں، جس طرح باربیکیو ہو گیا ہے، اس طرح چائے. ابھی سردی ہے، سردی میں تو چائے بہت مزہ کرتا ہے. تو ہم چائے آپ کے ساتھ شیئر کرتے ہیں. اندر کا ماحول بھی آپ کو دکھا دیتے ہیں. آئے اندر کس طرح ہے. کتنا امیزنگ ہے. السلام علیکم. یہ آپ دیکھ سکتے ہیں کتنا خوبصورت ڈیزائن کیا ہوا ہے اندر سے، ماشاءاللہ. یہ ہم بتائیں گے کہ لوکیٹڈ کہاں پہ ہیں، اور آپ ہمارے ساتھ ویڈیو میں بن کے رہیں. جب چائے پی رہے ہیں تو اس ٹائم آپ کو بتائیں گے اس کا لوکیشن. شکریہ. اچھا، ابھی جو جس گیسٹ کا ہمیں انتظار تھا وہ تو ابھی آ گئے ہیں. وہ بھی آپ کو دکھا سکتے ہیں، ملوا سکتے ہیں. ابھی آ گیا ماشاءاللہ ہمارا جو گیسٹ ہے، وہ ابھی اس ٹائم پہنچ گئے ہیں. تو وعلیکم السلام علیکم. صحت خوب است. بخیر آمدین. الحمدلله. الحمدلله کل گل خوب است. فارسی را زیاد نگیرم، کام اردو سے بات سٹارٹ کریں گے. جس کا انتظار تھا وہ علی تھا. علی آگے ہیں، آپ کو بھی دکھا سکتے ہیں. بیٹھ کے بات کرتے ہیں. آئیے علی صاحب، بیٹھ کے بات کرتے ہیں. دوستان سلام برسه، وقتتون بخیر. انشالله که هرچی هست صحتمند سرحال باشین. دیگه باز هم خوش آمدین به برنامه باسط جان. انشالله که من در این روزا متوجه هستم ماشاءالله فالوورایتان زیاد شده و دیگه سابسکرایب هم خوب صحیح زیاد شده. دیگه انشالله تعالی که دوستان حمایت بکنن که از جام کده بخیر پیشرفت کنیم. خیر ببینید علی جان کہ آپ نے ہمارا دعوت قبول کیا. آج ہمارے ساتھ بالکل علی گیسٹ ہیں، آپ بھی دیکھ سکتے ہیں. تو ہم علی کے ساتھ بات کرتے ہیں کہ آپ نے تو ہر جگہ صرف کہوا ہی پیا ہے. آج ہمارے ساتھ اپنے اسپیشل پاکستانی چائے پینا ہوگا. علی جان یہ بتائیں کہ آپ کو پاکستانی چائے تو پسند ہوگا یا نہیں؟ والا موقع اگر پرسان کنی چای پاکستانی تا فیلم نخورده دیگه میگن خیلی مزه‌دار است. ہاں دیکھو بعض جگہوں میں اتنا خاص نہیں، لیکن آج جو جگہ ہے نا بہت زبردست جگہ ہے. اس میں جو نا چائے کا جو مزہ ہے وہ بہت ٹیسٹی ہے. آپ کو بھی انشاءاللہ شیئر کر دیں گے. بہت زبردست چائے کا مزہ ہوتا ہے. تو آج ایک افغانی بھی ہے جو کہ فرسٹ ٹائم پاکستانی چائے پیے گا.
وہ بھی ہمارے ساتھ. ہاں جب بھی کسی کے سامنے مطلب مہمان بن جاؤ گے تو اس کو تو یہ نہیں کہہ سکتے کہ مجھے یہ پسند نہیں ہے, مجھے وہ لے کے آؤ, افغانی چیز لے کے آؤ, یہ پاکستانی چیز. مہمان آپ کو جو سامنے رکھے گا وہی آپ نے کھانا پینا ہے. لیکن آج میں نے اس لیے اس کو گیسٹ کیا کہ میں نے بھی کافی افغانی قہوہ چائے اس طرح پیے ہیں, لیکن آج اس کو پاکستانی چائے پلائیں گے. آج آپ نے پینا ہوگا ہمارے ساتھ اور قبول بھی کرنا ہوگا, لوگوں کو بتاؤ گے کہ پاکستانی چائے واقعی بہت مزیدار ہے. زنده باشی. شروع یک دفعه میخوریم میبینیم چی رقم آمازه شه. انشالله دیگه بسیار تشکر از اینکه دعوت کردی. دیگه انشالله نوش جان میکنیم ببینیم چی رقم است. خیر علی جان, وہ کہ آج کل آپ کا دن کس طرح ہے, مطلب کس طرح دن گزر رہے ہیں فیصل ٹاؤن میں؟ والا باش که دوستا البته اشتباه نکنم, بس به خاطر که قدر ما قبل آنم یاد کردم و قدر اردو رو میفهمم که خوب است که اهل مطلب میشه دیگه. خیلی یک روزای خوب است, روزای خوش سپری میشه ماشاءالله دیگه. ماشاءالله خیلی یک فضای آرام و خوب و خوشایند. علی جان ہمارے ایک اور بھی دوست آ رہے ہیں اور وہ بھی آپ کے ساتھ ملوا دیتے ہیں. وہ میشناسم دیگه بشیر جان است. السلام علیکم بشیر جان. علی جان چیال داری بخیر؟ السلام علیکم. بخیر هستی؟ بخیر آمدی. جانکتان جور است. شکر. چیال دارین؟ ببخشید که کمک نواق شد. خواهش میکنم. کمی چاق هست میگه. رشید جان کیسے ہیں, تو ٹھیک ہے الحمدللہ بس بخیر. آگے آپ, ہم بھی آپ کا انتظار کر رہے تھے کہ کب آئے گا, لیکن شکر ہے کہ آپ بھی ٹائم پہ آ گئے. اور علی بھی آپ کے سامنے ہے, آپ اس کے ساتھ بھی بات کر سکتے ہیں. بخیر سلامت باشی بس جان. سلام میرسونم به علی جانم و به دوستایی که بیننده هستن سلام احترام تقدیم میکنم. انشالله که در هر گوشه دنیا هستین آرام و صحتمند باشین و در کنار فامیل عزیزتان خوش آرام باشین. و به علی جانم احترامات و تقدیم میکنم, اگرچه ما فضل پروردگار هر روز میبینیم و بازم دیگه چون مسئله برنامه است و او خاطر خوب است که سلام علیکم داشته باشین. انشالله که بخیر باشین. سلامت باشین. بشیر جان ابھی تو چائے کا ٹائم بالکل برابر ہے اور چائے بھی تیار ہے, چائے پیتے ہیں, چائے کے بعد ہم بات کرتے ہیں. بسیار گپ خوب است. بھائی جان ادھر ایک چائے پہچان مال کا ایک بندہ تھا, اب پتہ نہیں ابھی نام اس کا نہیں پتہ ہے, پر وہ بھی ان چائےوں کی وجہ سے بہت مشہور ہوا تھا. آج کل ان کا بہت بڑے بڑے مال ہے, پہچان مال ہے اس کا, جو کہ پنڈی میں بھی اس کا ایک مال ہے پہچان مال. اور دوسرا بات یہ ہے کہ جو انڈیا کا جو پرائم منسٹر ہے مودی جی, وہ بھی ایک چائے والا تھا, اگر آپ کو پتہ ہے. تو چائے کے لیے آپ کو میں نے اس لیے گیسٹ کیا, کیا پتا ہم بھی ایک امیر بندے بن جائیں گے وہ وقت کے ساتھ. آپ بھی حیران ہو جائیں کہ وہ بس جو ایک دن چائے پی رہا تھا اور آج کل کہاں سے کہاں چلا گئے. تو آج میں ابھی آپ کو اس لیے بتا رہا تھا کہ چائے کے بارے میں بھی بہت داستان ہے چائے کا. چائے تو دسمبر میں بھی بہت مزہ کرتے ہیں. اچھا ادھر ایسا ہے نا کہ آپ مطلب گڑ بھی ڈال سکتے ہیں اور چینی, جو گڑ کو تو آپ گڑ بولتے ہو اور چینی کو بورا بولتے ہو. اچھا یہ فارسی میں بہت پرابلم ہے, ہر جگہ بھی میں جاتا ہوں بہت سوچ سمجھ کے مطلب یہ بات کرتا ہوں کہ ابھی بورا بولوں یا چینی بولوں. چینی تو یہ شاید نہیں پتہ نہیں ہوگا, چینی کو چینی رہنا فهمه یعنی چینی چی رو میگن؟ بوره رو میگن. خطا که آدم بلد میشه مشکلات هست. باز خوب است ماشاءالله باسه جان فارسیش خیلی خوب است. باسه جان تو در مدت کم یاد گرفت. ما یک برنامه جوڑ کر اس میں آپ کو یہی بات کیا کہ مہم ہے, زبان سیکھنا نا بہت مہم ہے. اگر کسی بھی کنٹری میں جانا ہے یا کسی بھی شہر میں آپ نے زندگی گزارنا ہے تو زبان نہیں ہے, یہ بہت مہم ہے, سیکھنا ہے. تو ابھی ادھر فیصل ٹاؤن میں زیادہ جو ہے نا فارسی لوگ ہیں, ان کے ساتھ بات کرنا بہت مشکل ہوتا ہے. آپ چائے کے ساتھ برا لو گے یا گڑ؟ اچھا گڑ. اچھا آپ گڑ جو نا آپ خود اپنے ہاتھ سے ڈالو, کیونکہ آپ کو پتہ ہو جتنا آپ زیادہ ڈال سکتے ہو کم ڈال سکتے ہو, ہر بندے کا اپنا اپنا چیز ہوتا ہے. بشیر تو اس لیے موٹا بھی ہو گیا کیونکہ یہ برا جو ہے نا, برا تو بندے کو موٹا کرتے ہیں, اور یہ میں نے اسپیشل جو آرڈر کیا ہوا یہ گڑ کا ہے. تو بشیر جان یہ آپ نے ٹیسٹ کرنا ہوگا گڑ.
وقتش قدر زیاد بورا و چیزا را خوش ندارم. ابھی یہ میرا چینی پسند نہیں ہے لیکن फिर भी आपने डाल दिए हैं, यही तो बात. نہیں کافی ہے بس. अच्छा ये देख सकते हैं ये गुड़. یہ آپ کا خاطر ہے. अच्छा मेरे खातिर आपने गुड़ डालना होना था. चलो अच्छा किया, आज हर बंदे का अपना अपना चॉइस होता है. کیا ہم بندوں سے خیال زیاد نہیں. अली जॉन मुझे ये बताया, जब मैं उर्दू में बात करता हूँ तो हकीकत बताओ कि आपको कुछ समझ आ जाता है कभी कभार, या मतलब فهمیده خو گپ نم بزنه. نه میفهمم اردو را میفهمم، مگرم متاسفانه او قدر گوزنشون بلد شده ممکنه که مثلا الان مطلب شو، مگرم تو سم صحیح که باید آدم گپ بزن رقمی دیگه مشکل است تا که آدم یک हाँ जिस तरह हमारे लिए मुश्किल है फारसी, आपके लिए उर्दू मुश्किल होगा, ऐसा है ना. قسم سالی جان وقتش ما دوستا شاید باشن امروز ایمان جان که برنامه داشتن در گذشته باز سابق ما زیاد میگفتم ورزش میکنم یک کمی که لاغر شوم دیگه مگم نشد دیگه فرصتش برابر نشد. اگه ورزشون کردیم چند وقت بعد مشکلات و فشارهایی که آمد دیگه نتونستیم که ادامهش بدیم، اما الحمدلله که دیگه خداوند شکر میکشیم که صحتمند هستیم. بازم انشالله که ورزش میکنیم و ورزش ضامن صحت انسان است. دیگه یک سوالی که با دوستا شاید ایجاد شود که بشیر جان با علی جان چی شناخت دارن، یا مثلا بسیار یک قسم مثل ازی که همیشه که دیگر دیده باشن. دوستای عزیز از یک طرف خون بلاک های ما بیخی نزدیک هستن که علی جان چی میگه اسکلگیر ما ببینیم میفهمیم که در کجاست خانهشون دیگه بسیار زیاد نزدیک. و یک مسئله هست که دوستای عزیز ما علی جان از گذشته شناخت داریم، در افغانستان هم که بودن علی جان دیگه از جمله دوستایم هست و همه قسم دوست علی جان هستم دیگه. خدا را شکر میکشیم و اینجا هم وقتی که آمدیم در اسلام آباد علی جان دیدم بسیار زیاد خوشحال شدم، گفتم خدا را شکر که علی جان هست اینجا دیگه. مو دقیقای آدم کلش میبره که با هم صحبت میکنن که خوشبختانه امروز باسط برادر ما زمینه را مساعد ساخته ای که بشینیم در کنار یکی دیگه و شما دوستای عزیز هم همراه ما باشید. खैर अब मैं ये भी कह सकता हूँ कि कुछ बातों का समझ मुझे आ गई है और कुछ का नहीं, लेकिन अभी चाय का टाइम है, चाय भी पियेंगे. और मुझे ये बताएं, आप टेस्ट करें इसका जो चिप्स है, फिंगर चिप्स है, बहुत टेस्टी है. एक दफा टेस्ट करें और फिर मुझे बता दें. और हाँ, आपने लोगों को ये नहीं बताया पाकिस्तानी चाय के बारे में, आपने तो टेस्ट किया है, किस तरह है सच बताएं. बशीर जॉन आप भी बताएं, आपने भी मेरे ख्याल से पहली दफा आप भी टेस्ट कर रहे हैं. تسلیم هستم به خاطر ازی که من چای پاکستانی بسیار زیاد خوردم و چند سال پیش هم که من در پاکستان بودم دیگه هر دیگر حتما چای نوشجان میکردم. به اون خاطر امروز بیخی بلد هستم. در این روزا خب باسط جان برام هم بیخی هر شب و جور میکنه، زنگ میزنه که بیا چای بخور. मैं तो अभी बहुत ज्यादा आदत हो गई, हम अफगानी फूड ये चीजें भी बना सकता हूँ, और पाकिस्तानी चाय तो वैसे भी एक दफा मैंने बनाया तो शायद आप लोगों ने व्लॉग में देख लिया होगा. और आज मैंने अली जॉन को इसलिए गेस्ट किया कि वो भी पाकिस्तानी चाय पिए, उसका टेस्ट भी लोगों को बता दें. नोश जॉन करा, नोश जॉन बोलते हैं ना फारसी में. अच्छा हम बोलते हैं कि पियो. نوش جان شما میگین که پیو، پیو. ما میگیم که نوش جان بخور یا مثلا بخور. بسیار واضح و سادهش بخور نوش جان. यार कुछ अल्फाज बहुत मुश्किल होते हैं, नहीं समझ आते हैं. اما یک مسئله دوستای عزیز که اولین بار است که من چیپس همراه میخورم به خاطر اینکه همیشه تنها میخورم دیگه. در جایی که ما را باز جان آورده همراه شیر، همراه همی چایی که به حساب ما نوش جان میکنیم، चिप्स हम बाहर नोश जान में करें चिप्स इसके साथ बहुत मजा करते हैं. बिना कि इतना चीजोर में शौक करें. पाकिस्तानी लोग तो यही चिप्स खाते हैं ज्यादातर चाय के साथ. मजेदार, बहुत टेस्टी बनाया हुआ है. ये आदत शान است نه چیزا را بسیار زیاد خوش دارن. امروز می چایشان باید یک چیز شور باشه. नहीं अभी मैंने भी आदत किया है कावा के साथ, मैंने भी बहुत ज्यादा आदत किया हुआ है. मैं भी बहुत कम टाइम पे जो ना ये चाय पीता हूँ, खासकर जब कोई गेस्ट आ जाए, कोई मेहमान आ जाए फिर पीता हूँ. मैंने भी अभी कावा ज्यादा चाय सब्ज बोलते हैं, चाय सब्ज खोर्दम बस चंद वक्त मेहमान आबदन एक दफा जोर करें या होटल मेरे जो खोर्दम या बहुत ماشاءالله خوب فارسی گپ میزنن دوستان. نه باسط جان هم چند برنامه دیدم خوب است. خدای وطنی ما شما رو فکر کنم یک
یک برنامه شوروا پخته हाँ کرده بودیم. शोरवा شوروا خیلی مزه‌دار معلوم میشد. ما हाँ जब برنامه भूख سعی लगता है کردم. ना फिर शोरवा ना हर चीज मजा करता है मतलब गुशना शुदे ना हर चीज मजा है تو خیلی मजा बेते फिर अगर गुशना ना शुदे ना मुर्ग भी हस्त या गोश्त भी हो ना फिर راست बंदा जो ना शेर हस्त बंदा बोलते हैं या ना क्या बोलते हैं आप बंदा बोलते हो خواهی خود شخص وقتی که آدم سیر باشه हाँ आदम نمیشه आदम دیگه नोश योन करो چیگه باز دیگه باشه جان خیلیتی هست انشالله. فضل خداوند سلی جان الحمدلله دالم دم کارای سابق هستی. فضل خداوند است علی جان الحمدلله که اما سابق برنامه درسی که داشتیم فضل پروردگار امیال آمد شد برو شکر. امیال هم تایم درسی باشه به خاطر روی گل روی شما و عبدالباسط بیا در آمدیم و همراه دوستا گفتیم باش چند دقیقه بشینیم زنده باشی. دیگه الحمدلله هستیم علی جان فضل پروردگار است دیگه دوستان گفتن همونه که بشیر جان قبلا شما شاید کسایی که میشناسیش و میشناسن یا کسایی که نمیشناسن دیگه خیلی یک حافظ قرآن هستن و همچنان درس میتن آنلاین دیگه انشالله تعالی که دوستای ما که نمیشناسن شناخت ندارن میتونن که باز همراه بشیر جان به تماس شون که بخیر این تفلک های خوردشان که هست میتونن که باز برشون درس بده. به خیر باشین علی جان خداوند شکر میکشیم که دیگه کلش از جانب خداوند است فضل پروردگار است که علم هم از جانب خداوند است ثروت هم است هر چیز اگر واقعا آدم قدرش بفهمه واقعا اگر او را برای درستش استفاده بکنه تمامش باعث افتخار و عزت انسان است دیگه ما از خداوند متعال اول سپاسگزار هستم که خداوند متعال این فضل و نعمت و علم برای من نصیب کرده و از سالهای گذشته علی جان در جریان است چون علی جان از سابق همراه ما بود و دوستای ما است دیگه از اون وقت در جریان است که ما تقریبا 3 سال 4 سال پیش درسای ما شروع کردم به شکل آنلاین بعد از اینکه درسای خودم خلاص شد از پانتون فارغ شدم باز در برنامه ایمان جانم دیگه همون وقت زیاد از فامیلا تقاضا کرده بودن که اگر مثلا کدام درس و برنامه داشته باشی مثلا اگر امکانش باشه که به تفلکای ما درس بدین بازار الحمدلله از او تقریبا از او مسئله و از او ویدیو تقریبا 4 سال یا 5 سال میگذره اما حالا ماشاءالله قدر تنها وقت من تنها خودم بودم درس میدم حالا ماشاءالله همشیره است خواهرای ما هستن درس میدن فامیلایی که مثلا امکاناتش ندارن अभी जो मैं जरा चिप्स तो मैं ही खा रहा हूँ लोग बोले कि ये दोनों बातें कर रहे हो आप मौके से फायदा उठाते हो और आपने चिप्स देना सारे मैंने खत्म किए नोच जोन के आपके लिए मैंने मंगवाए आप बहुत بخیر باشین دیگه این قسمانی جان دیگه فضل پروردگار است همیال هم از زیاد کشور هستن فضل خداوند از امریکا کانادا از آلمان هستن الحمدلله درس میخوانند تبلکایشان دیگه تقریبا تا ساعت 3:30 4 بجه تقریبا درس ماست الحمدلله خبر شکر که کار است همین قسم فضل خداوند است و چون مسئلهش پیش آمد به اون خاطر دوستا و عزیزایی که میخواستن انشالله ما در خدمتشان هستیم به بهترین شکل با چی میگنش همون شکل درستش استانداردش ما در خدمت هستیم هر عزیز ما که میخواستن فامیلای عزیز ما هموطنای گرامی ما که میخواستن به بهترین شکل اطفالشان درس بخوان از راه بسیار دور ما برشان راه را نزدیک میسازیم و اون چیزی که آرزویشان است انشالله که به اون میرسانیمشان یا میتونن ارتباط بگیرن شمارهایی که پایین اسکرینایشون هست انشالله تماس بگیرن انشالله ما میتونم که به بهترین شکل برایشان یک تایم درست بکنم درس انشالله लोगों के साथ बस आप भी اختتام करो और व्लॉग को मेरा ख्याल से ज्यादा हो गया वीडियो دیگه دوستان تشکر از اینکه بیننده بودین خیلی یک وقت خوش بود و خوب بود دیگه تشکر از اینکه ما را دعوت کرد باسط جان دیگه این بود برنامهش انشالله تعالی که مدش بکنین که بخیر پیشرفت کنه و بتونه بخیر برنامه خوب جالبتر براتون تقدیم کنه دیگه از طرف من خدا نگهدارتون باشه وقت خوش खैर बेबीन तशक्कुर जिंदा बाशी अली जान कि आपने हमारा दावत कबूल किया है ये तो आपके सामने बिल्कुल कुछ भी नहीं है लेकिन अभी आज कबूल करो मैं बस वैसे आया था तो मैंने सोचा क्यों ना इधर एक गुफ्तगू एक गपशप जो है ना अली के साथ भी करें और लोग भी ये जगह बहुत ज़्यादा पसंद करेंगे
اور اس ویڈیو کے ساتھ ہم اختتام کر رہے ہیں، پھر ایک نئے ولاگ کے ساتھ آتے ہیں، اور چینل کو لائک کرو، سبسکرائب بھی کرو، آگے سے شیئر بھی کرو، پھر ملتے ہیں ایک نئے ویڈیو کے ساتھ۔ خدا حافظ۔ خدا حافظ.